کوئٹہ ءَ صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءِ سروکی ءَ کرونا وائرس ءِ گرودار ءِ بابت ءَ اعلیٰ سطحی دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ گورنر بلوچستان جسٹس ریٹائرڈ امان اللہ خان یاسین زئی، بلوچستان ءِ سروزیر جام کمال خان، تہی کارانی بنجاہی وزیر بریگیڈیئر ریٹائرڈ اعجاز شاہ، مذہبی امور ءِ بنجاہی وزیر پیر نورالحق قادری، chairman N D M a lieutenant general محمد افضل، صوبائی وزیراں ہوار کمانڈر سدرن کمان لیفٹیننٹ جنرل وسیم اشرف ءَ ہم بہر زرتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری بلوچستان ءَ صدر پاکستان ءِ کرونا وائرس ءِ بابت ءَ بریفنگ دیگ بوتگ۔ صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ گچینی جہگیر نیزگاریں مردمانی کمک ءَ وتی کرد ءَ ادا بکناں، پرچا کہ سرکار کرونا وائرس ءِ ہمراہی ءَ نیزگاری ہلاف ءَ ہم جنگ کنگ ءَ انت۔ صدر پاکستان ءَ عالم ءُ ملا زور داتگاں کہ آ اے گرانیں ساہتاں سرکار ءِ ہم گامگیجانی ہمراہداری بکناں۔ صدر مملکت عارف علوی ءَ گوشتگ کہ کرونا وائرس ءِ گرودار ءِ بابت ءَ بلوچستان سرکار ءِ زرتگیں گامگیج جوان انت۔ وفاقی ءُ صوبائی سرکار کرونا وبا ءِ گرودار ءِ بابت ءَ گامگیجاں برجاہ بداراں۔ کوئٹہ ءَ یک روچی سرکاری تر ءُ تاب ءِ نیام ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ صدر پاکستان عارف علوی ءَ گوشتگ کہ لاک ڈاؤن ءِ نیام ءَ غریب ءُ نیزگاریں مردم کمک کنگ بہ بنت۔ صدر مملکت ءَ بلوچستان سرکار ءِ کرونا وائرس ءِ گرودار ءِ بابت ءَ زرتگیں گامگیج ساڑاہتگ ءُ گوشتگ کہ سرجمیں دنیا ءَ بحث بوہگ ءَ انت کہ کجام کساس ءَ لاک ڈاؤن کنگ بہ بیت، ما ہم وتی ضرورت ءِ پدا اے گپ ءِ سرا چار ءُ بیچار کنگ ءَ ایں۔ صدر مملکت ءَ گوشتگ کہ بلوچستان ءَ کرونا وائرس ءِ بابت ءَ ہوار ایدگہ جیڑہانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ مارا امیت ایں کہ ما کرونا ءِ مقابلہ ءَ کنیں۔